جݙݨ ارادے مضبوط ہوون، اللہ تے یقین ہووے، تاں ولا سفر بہترین گزردے۔ ٻہوں ہی تجارتی شہر ہے۔ سندھ دے لوگ وی آ تے ہیں شہر دے وچ تجارت کریندن، پنجاب دے لوگ وی ایندے تجارت کریندن۔ ریلوے اسٹیشن ہے جیڑھا 1930 دے وچ قائم تھیا۔ ڳنے دی کاشت زیادہ تھیندی ہے۔ اتھاں کر ملاں ہن، شوگر ملاں ہن۔ پلو شاہ صادق آباد، جیندا ہݨ جیڑھا ناں ہے، او ہے صادق آباد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم آ ڳیاں صادق آباد، جیڑھا پنجاب دا آخری کونا ہے، جیڑھا جنوبی پنجاب دا آخری کونا ہے۔ میں ہوں شہر دے وچ آ ڳیاں، صادق آباد دے وچ۔ تے میݙا ارادہ ہا جو بھئی میں صادق آباد دے وچ چکر لا تے ول آوساں۔ ول میں تیاری پکڑی ہے چا، میں آکھے صادق آباد پنجاب دا آخری کونا ہے، صوبہ سندھ دے بالکل نال ہے، کیوں نہ ول کراچی چلے ونڄوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، جیئیں تہاکوں ݙسیم، میݙا ارادہ ہا صادق آباد، اقبال آباد، رحیم یار خان کوں ایکسپلور کر تے پچھی تے ول آوساں۔ جیلے میں خان ٻیلے ڳیاں، ول میݙی ارادہ تبدیل تھی ڳئے۔ میں کہ سندھ دے بارڈر دے اتے ڳیا کھڑاں، کیوں نہ ولا میں سدھا کراچی سٹ چھوڑاں موٹر سائیکل کوں۔ بس اللہ کوں یاد کر تے دوستو، کک مار تے میں روانہ تھی پیاں۔ میں نہیں ݙٹھا جو بھئی تھیسے کیا۔ جݙݨ ارادے مضبوط ہوون، اللہ تے یقین ہووے، تاں ولا سفر بہترین گزردے۔ تے دوستو، اے پنجاب دا آخری کونا ہے، اینکوں صادق آباد آہدن۔ ایندا ناں صادق آباد اینکوں کیوں آہدن؟ صادق آباد اینکوں ہیں سانگوں آہدن جو بھئی نواب صبح صادق پنجم، اوندے ناں نال منسوب کیتونے، ہیں دا ناں رکھیونے صادق آباد۔ اے ٻہوں ہی تجارتی شہر ہے۔ سندھ دے لوگ وی آ تے ہیں شہر دے وچ تجارت کریندن، پنجاب دے لوگ وی ایندے تجارت کریندن۔ تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ زرعی رقبے ہن اتھاں کر، ڳنے دی کاشت زیادہ تھیندی ہے۔ اتھاں کر ملاں ہن، شوگر ملاں ہن، گندم تھیندی ہے، کپاہ تھیندی ہے، ڳنا تھیندے، ہر قسم دی اتھاں کر جنس پیدا تھیندی ہے۔ اے پیارا سٹی جیڑھا تساں ݙیہدے پیو، اے ہے وے تحصیل صادق آباد۔ دوستو، اے اتھاں ریلوے اسٹیشن ہے جیڑھا 1930 دے وچ قائم تھیا۔ ریلوے اسٹیشن 1930 دے وچ اتھاں قائم تھیا۔ تے پہلے ایں شہر دا ناں، صادق آباد دا ناں پلو شاہ ہا۔ کیا؟ پلو شاہ ایندا ناں ہا۔ بعد اچ ولا نواب صبح صادق دے نسبت نال ہوندے ناں دے منسوب کیتونے صادق آباد۔ تے دوستو، ہمت مرداں مدد خدا، جݙݨ تہاݙے ارادے مضبوط ہوون، حوصلے بلند ہوون، تے اے سفر کجھ نہیں کریندے۔ دوستو، جیاں محبتاں ݙیندے وے، ایاں محبتاں ݙتیاں کرو۔ تے اے ݙیہدے پیو تساں صادق آباد، پلو شاہ۔ پہلے ایندا ناں پلو شاہ، ول صادق آباد رکھ ݙتونے۔ میں فرسٹ ٹائم آندا پیاں، میکوں وی پتہ کائنا ہا اے شہر کیہوں جیہا ہے۔ تے میں آکھے چھوٹا موٹا شہر ہوسے، بس اینکوں ایکسپلور کیتی تے ولے ہوسوں۔ اتھاں آیاں، اے تاں ٻہوں ہی وسیع شہر ہے۔ تے رستیں دا وی میکوں پتہ کائنا، ویندا تاں میں اݙے تے پیاں، لیکن رستیں دا وی میکوں پتہ کائنا ہا، معلومات کائنا ہئی جو بھئی کیں رستہ ویسے۔ ول میں ایئں پچھدیں جو بھئی میں شہر دے وچ تاں پہہ ڳیاں، ول میں ونڄݨے کراچی، کراچی کیں ویساں، کتھوں سڑک نکلسے، کتھوں رستہ نکلسے۔ ول میں جیڑھے دوست ہن اتھیں کر، سڑک دے اتے بھائی جان ہونی ودے ہن۔ ولا انہیں کنوں میں رستہ پچھیم، انہیں آکھیا، ایہو ویندے پیو، سدھا ایہو ونڄو پئے، ٹاپو ٹاپ، اینکوں نہ چھوڑاہے تساں، سدھا بائی پاس تے نکل ویسو، کراچی آلے بائی پاس تے، اڳوں کراچی آلا بائی پاس ہے۔ اے گیدرنگ شروع تھی چکی ہے دوستو۔ اے میں شہر دے مرکز اچ آ ڳیاں، دل اچ آ ڳیاں جیئں کیجے۔ ݙیہدے پیو تساں، رش ہے اتھاں کر۔ تے اتھوں پچھ وی گھندوں۔ ایسی ہے بائی پاس والے پاسے رستہ۔ ہاں، کراچی بائی پاس۔ ایݙے دو، مہربانی سائیں، مہربانی، سلامت رہو سائیں۔ ٹھیک ہے سائیں، نہیں چھوڑیندے رستے کوں۔ سلامت رہو بھائی جان، شکریہ، شکریہ، مہربانی۔ میکوں انہیں رستہ لاتے، اے ݙٹھے وے رش ہے ہیندے اچ، بندہ تھوڑا جیہا کنفیوز تھی ویندے۔ تے انہیں میکوں آکھے، ہیں کوں نہیں چھوڑݨا، ایئں سدھا ونڄݨے پیا۔ ݙٹھے وے رکشے تے ٹریفک اتھاں کر بے تحاشا ہے، رش ہے۔ تے میں تھوڑا جیہا اپݨے تجربے دے مطابق ڈرائیونگ کریندا ٻیٹھاں، جو نہ کوئی پچھوں آن مارے تے نہ کوئی اڳوں آن مارے۔ آہستہ آہستہ سلو سلو میں اݙے چوں گزردا پیاں۔ ولا میں اڳوں تے پچھ گھنساں، پچھݨ چنڳا ہے۔ اگر پچھ گھنے نا بندہ، او اچھا ہے۔ اگر اپݨی ایں کیتی راہوے، ول دوست آکھسن جو بے گوگل بابا کنوں تساں مدد گھنو ہا، گوگل بابا تہاکوں ݙسے ہا۔ دوستو، میں کجھ آپ ݙرداں شہریں دے وچ، جتھاں گیدرنگ ہووے، اتھاں میں موبائل کوں کینی لیندا، میپ استعمال کینی کریندا، کیونکہ بعض اوقات چھکی تے ویندن پئے تے ڳلیاں دے وچ پئے ویندن۔ لہذا ہیں سانگوں میں موبائل کوں سٹینڈ تے کینی لیندا۔ کجھ دوست میݙے آہدن جو بے تساں میپ دا ایہو گھدا کرو، کتھائیں کتھائیں جے ݙیہداں جتھاں سیفٹی ہے، مثال طور تے کوئی خطرہ کائنی، علاقے اچھے ہن۔ اے وی کمال دا علاقہ ہے، لیکن میݙا اپݨا دل نہ منیندا پیا ہا، میݙا اپݨا ذہن تسلیم نہیں سی کیتا بے میں موبائل اتھاں کر نہیں لیندا۔ بقایا ہاں بھائی جان، اے بائی پاس تے ونڄݨے، کراچی والے بائی پاس تے۔ ایئں سدھا، ایئں۔ ٹھیک ہے، مہربانی بھائی جان، مہربانی۔ اوں وی ݙسے جو میں ایئں سدھا نکھتا ونڄ۔ میں دوستو آپ نہیں لیندا، بقایا کوئی علاقہ برا نہیں ہوندا، لوگ برے نہیں ہوندے۔ ہر علاقے دے وچ، ہر شہر دے وچ اچھے لوگ وی ہوندن تے برے لوگ وی ہوندن، جنہیں دی وجہ کنوں بدنامی تھیندی ہے شہر دی، علاقے دی، لوگیں دی۔ بقایا میکوں ٻہوں پیارا لڳے علاقہ، مہمان نواز لوگ ہن، محنت کش لوگ ہن، ٻہوں ہی اچھے تے پیارے لوگ ہن۔ اے ݙیہدے پئے ہاوے تساں پلو شاہ، کیا پلو شاہ صادق آباد، جیندا ہݨ جیڑھا ناں ہے، او ہے صادق آباد۔ کمال دے لوگ ہن، تجارتی علاقہ ہے، اتھاں تجارت ٻہوں زیادہ ہے، تجارت اتھاں ٻہوں زیادہ ہے، کاشتکاری اتھاں کر ٻہوں زیادہ تھیندی ہے، ڳنے دی زیادہ تر، کیونکہ شوگر ملاں اتھاں ٻہوں ہن۔ ݙوہیں سرحد آلے، صوبہ سندھ آلے وئی تے صوبہ پنجاب آلے وئی، اتھاں کر ݙوہیں مل تے کاروبار کریندن ہیں شہر دے وچ۔ ہیں سانگوں ایندی جیڑھی صنعت ہے، تجارت ہے، او کامیاب ہے تے مضبوط ہے۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کیتی کرو، شیئر کیتا کرو، اچھے اچھے کمنٹ ݙتا کرو، اپݨی محبت دا ثبوت ݙتا کرو۔ میں تہاݙا سرائیکی بھرا ہاں، میں سفر کریندا رہنداں، علاقے، شہر، وستیاں، پنڈ، دیہات، محلے تہاکوں ݙکھیندا رہنداں۔ تساں وی میݙے نال بے تحاشا محبت کریندے وے، او وی میکوں علم ہے، کیونکہ اگر محبت نہ کرو تاں میں وی سفر نہ کراں ہا۔ میں تہاݙی محبت دے وچ سفر کریندا رہ وینداں۔ دوستو، سامݨے بائی پاس آ ڳئے، کراچی والا روڈ آ ڳئے، ول اتھاں چڑھدا میں، انشاءاللہ ول روڈ پکڑینداں۔ ایہو بائی پاس پکڑ تے انشاءاللہ ول سدھا تھیساں جوں ہی، ول میں نکل ویساں کراچی والے پاسے۔ کوشش ہے میں ادھ سفر کراں اڄ، ادھ سفر اڄ کراں، ادھ سفر۔ ٹائم ہے ہݨ جیڑھا میں سفر کیتی کھڑاں، 2:30 the time ہے۔ کتنے دا؟ 2:30 the time ہے۔ تے میں ہیں ٹائم صادق آباد دا سفر کریندا پیاں، کوشش کریندا پیاں جو میں ݙینہہ ݙینہہ دا سفر کراں تے رات میں جیڑھا نا سکھر گزاراں، سکھر پڄ ونڄاں۔ حالی تاں چھکی ٻیٹھاں موٹر سائیکل کوں، اللہ کرم کریسے، اللہ مدد کریسے تے میں انشاءاللہ سکھر خیر و عافیت نال پڄ ویساں۔ تساں وی میݙے کیتے دعا کریسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ دوستو، بقایا ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ ݙیسو۔ میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو۔ اے سوسائٹیاں ہن، ٹاؤن ہن، ݙیہدے پیو سو تساں۔ تے اے سامݨے ہݨ آ ڳئے بائی پاس۔ میکوں ݙیسو دوستو اجازت ہے، میں بائی پاس تے مڑدا پیاں۔ میکوں ݙیسو اجازت، میں ویندا پیاں ہݨ کراچی۔ انشاءاللہ زندگی بقایا ولا ملسوں۔ اللہ حافظ۔